مروچی دومی مردم ءِ حوالہ ءَ ممکن ایں کہ اے وڑ مہ بی، ممکن ایں کہ تئی تہا غلط فہمی بی کہ بھئی اے مردم جستیں، اے عقل ءِ، اے تاثر ءِ، ایشی مالک ایں۔ انسان ناگمانی مکن، یک چیزے تو نہ گندے اور جستیں تو گوشے کہ بھئی اے چیزا را ما دیستا و مثال کے طور پر دگرے تہا غلط فہمی پیدا کنے کہ بھئی اے ما ناگمانی کنگا اوں، وتی ذہن تہا سوچگا کہ بھئی اے مردم اے کارا را کرتا۔ اے وڑ نہ، ایشی تہا گناہ استیں۔ مردم جستیں کفر تہا کپی، مردم ایمان ختم بیتے، دومی انسان سزا دیگا، دومی انسان پریشان کنگا، انسان جستیں اے وڑ باید مکن۔ گوں روشنیں فکریا، گوں روشنیں سوچیا، گوں روشنیں خیالیا انسان اے سماج ءِ تہا، اے معاشرہ ءِ تہا زندگی بگوازینی، آئی واسطہ بہتری بی۔ ہر ایک انسان ءَ قدر نگاہ چاری کہ آ انسان جوانیں مردمے، آ انسان مدد کمکیں مردمے، آ انسان صلہ رحمیں مردمے۔ آئی نیمگ ہر مردمے پدا کئے۔ ہر مردم جستیں آ انسان ءِ نیمگ ءَ رو کہ آ انسان ءِ گفتار وشیں، آ انسان ءِ فکر وشیں،